ئەلۋەتتە، ھەر مۈشكۈللۈك بىلەن بىر ئاسانلىق باردۇر. ھەممىمىزگە مەلۇم، بۈگۈنكى شەرقىي تۈركىستاننىڭ ۋەزىيىتى، ئىنسانلىققا يات ۋەھشىيلىكلەر، كۆچمەن خىتاينىڭ خەلقىمىزنىڭ يەر مۈلكىدىن ئايرىۋېتىپ بارىدۇ. يەنى ھازىرقى زامان يانچىلىرىغا ئايلاندۇرۇۋاتىدۇ. ئىقتىسادىي بېقىندىلىق، سىياسىي بېقىندىلىقنى ئىلگىرى سۈرىدۇ. شۇنداقلا سىياسىي بېقىندىلىق ئىقتىسادىي بېقىندىلىقنى ئاساس بىلەن تەمىنلەيدۇ. بۇ بىر-بىرىنى ئىلگىرى سۈرىدىغان بىر دەۋرىيلىك. خىتايلار بىزنى يەردىن ئايرىۋەتكەندىن كېيىن، مال-مۈلكىمىزدىن ئايرىۋەتكەندىن كېيىن، بىزنىڭ تامامەن بېقىندىلارغا ئايلىنىپ، خىتاينىڭ ئىشىكىدە بىزنىڭ قولىمىزدىن ئېلىۋالغان يەردە ئۇلار ئۈچۈن يانچە ئۇلاپ ئىشلىشىمىزنى ۋە ئىقتىسادىي جەھەتتىكى بۇ ئاجىزلىق تۈپەيلىدىن مەڭگۈ باش كۆتۈرەلمەسلىكىمىزنى ئۈمىد قىلىدۇ. چۈنكى ھەممىڭلارغا مەلۇم بولغاندەك، ھەر قانداق بىر ھەرىكەت ئۈچۈن ئىقتىساد لازىم. مۇشۇنچىلىك بىر يىغىننى ئېچىش ئۈچۈن ئەخمەتجان ۋە ما تورونتودىكى باشقا قېرىنداشلىرىمىزغا مەلۇم قانچىلىك ئىقتىساد كەتكەنلىكى. ۋەتىنىمىزدەك بۇنداق بىر بۈيۈك بىر گۆھەرنى قولغا كەلتۈرۈش ئۈچۈن قانچىلىك ئىقتىساد لازىم؟ بۇنى ھەممەيلەن تەسەۋۋۇر قىلىمىز. شۇنىڭ ئۈچۈنمۇ تارىختىن بېرى خىتايلار بىزنى يالىڭاچلاشقا ھەرىكەت قىلىپ كەلدى. مەسىلەن، 35-36-يىللىرىدىكى شېڭسەينىڭ ھەر يۇرتنىڭ ئەڭ ئالدىدىكى بايلىرىنى بىر كېچىدىلا تۇتۇپ ئەكېتىپ، مال-مۈلك، ئالتۇن، كۈمۈشلىرىنى مۇسادىرە قىلغانلىقىدىن ئېيتسا، ئىنقىلاب پۇل بىلەن بولىدۇ. قورال-ياراغنى سېتىۋېلىش ئۈچۈن پۇل كېتىدىغۇ. شۇنداقلا بەزى ئادەمنى پۇلغا ئىشلىتىشكە توغرا كېلىدۇ. ھەممە ئادەمنىڭ خالىس بولۇشى ناتايىن. بۇنىڭ ئۈچۈن پۇلى يوق ئادەم پەقەت ئاغزىدا شوئار توۋلاپ قېلىشى مۇمكىن. ھەرىكەت قىلىشقا ئىمكانى يوق. بۇنىڭ ئۈچۈن قىلىۋاتىدۇ بۇ ئىقتىسادىي جەھەتتىكى بېقىندىلاشتۇرۇشنى. مەن بۇ ماقالىدا بىر نەچچە نۇقتىدا توختالماقچى. بىرىنچىسى، مانا شۇ بىزنى ئىقتىسادىي جەھەتتە بېقىندىغا ئايلاندۇرۇش مەسىلىسى، بۇنىڭدىن كېيىن پىلانلىق تۇغۇت ئارقىلىق قىلىنىۋاتقان بالا قاتىللىقى، بىزنىڭ كەينىمىزدىن كېلىدىغان ئەۋلادلىرىمىزنى ئۈزۈۋېتىش مەسىلىسى، ئانا تىل ئاسسىمىلياتسىيىسى. بۇ زۇلۇملار بىلەن چەككە يەتكەن بىر ئۈمىدسىزلىك تۇغدۇرىدىغان، ئالدىمىزغا قارىساق ئۇپۇق كۆرۈنمەيدىغان بىر قاراڭغۇلۇقنىڭ مەنزىرىسىنى سىزىۋاتىدۇ خىتاي. بۇ چەكسىز زۇلمەت، ھېچ يەردە يورۇقلۇقنىڭ، ئۈمىدنىڭ بولماسلىقى، قارشىلىقلىرىمىزنىڭمۇ ئەڭ ئىپتىدائىي شەكىلدىكى قۇرۇق قول بىلەن بولۇشى نۇرغۇن قېرىنداشلىرىمىزنى ئۈمىدسىزلەندۈرۈۋاتىدۇ. مۇشۇ تۈپەيلىدىن مەن ھەر دائىم ئۆزۈم بىلەن بىللە ئىشلەپ قالغان، خىزمەتداش بولۇپ قالغان، مەلۇم جەھەتتە تەقدىرىمىزگە ئوخشاپ قالغان مىللەتلەرنىڭ ئادەملىرى بىلەن بەك يېقىنلىشىمەن. مۇمكىن قەدەر ئاشۇنىڭ بىرەر تەجرىبىسى بارمىدۇ دېگەننى ئويلاپ، ئىندىيانلار بىلەن، كۆچمەنلەردىن تامىرلار بىلەن ئاشۇنداق سۆزلىشىمەن. گەرچە مېنىڭ ئىنگلىزچەم يېتەرلىك بولمىسىمۇ، مۇشۇ سىياسىي تېمىلىردا مەن سەزگۈرلۈكۈم بەك ئېشىپ كېتىدىغان بولغاچقا، ئاشۇ ئاغزىنىڭ نېمە دېيىلىشىدىن زادى بىلىمەن. ئۇ ئاسساماتا راستلا، بۇنى قەلبىم بىلەن بىلىمەن، يەنى بۇنى. گەپنىڭ، سۆزنىڭ ئۆزىنىڭ لۇغەت مەنىسىنى بىلمىسەممۇ. مەن شۇ ما نەرسە بۇنىڭدىن ئەقلىمگە كەلدى دېسەممۇ بولىدۇ. تامىرلىنىڭ بىر ئادىمى بىلەن سۆزلەشكەن ۋاقتىمدا ئۇ ئۆزىنىڭ ئۈمىدسىزلىكىنى بايان قىلدى. ئەمدى سرى لانكىدا بۇلار يىللاردۇر كۈرەش قىلىدۇ، قىرىلىدۇ، قان تۆكۈلىدۇ، يەنە نېمە دېيىلسە يەنە يەنچىيدۇ. بۇ دەيدۇ، مۇشۇ ئۇ قەدەر قانلارنىڭ بىھۇدە ئېقىشى، ھېچقانداق نەتىجىنىڭ بولماسلىقى ئادەمنى بارا-بارا ھارغۇزۇۋېتىدىكەن روھىي جەھەتتىن. بۇ بەك قورقۇنچلۇق ئىكەن. بىز روھىي جەھەتتىن يىمىرىلىۋاتىمىز دېگەن بىر ئۈمىدسىزلىكنى بايان قىلدى. بۇنىڭدىن كېيىن مەن مۇشۇ تېمىدا بەك جىق ئىزدىنىشكە ئۆزۈمنى زورلىدىم. يەنى بۇ بىر زۆرۈرىيەت ئىكەن. چۈنكى ھەرقانداق ئەھۋالدىكى ئىستىخىيىلىك قارشىلىق، ئۇ پەقەت غەزەپنىڭ تاشقان ۋاقتىدىلا ئېتىلىپ بېرىپ، ھېلىقى يا ئاچچىقى چىقىپ كەتكۈچە ئۇرۇشىدىغان، ياكى بولمىسا كۈچى يەتمەيدىغانلىقىدىن تېخىمۇ يوغان بىر زەربە ئۇچرىغاندا توختايدىغان بىر ئىش. ئىستىخىيىلىك قارشىلىقنىڭ ھەرقاندىقى. بۇ ھەقتە ئىلگىرى بىز مەملىكەتتىكى چاغدا لېنىننىڭ بۇ ئىستىخىيىلىك قارشىلىقلار، خەلق ھەرىكەتلىرى ھەققىدە دەيدىغان نۇرغۇن گەپلىرىنى خىتاي كوممۇنىستلىرى بىزنىڭ يېنىمىزدىن قاچىلىغان. مەن بۇ جەھەتتە ئويلاپ باقسام، بۇ ئىستىخىيىلىك قارشىلىقتىن كېيىن نۇرغۇن ئاققان قانلاردىن كېيىن، بۇ ھېچ نەتىجىسىز يەنچۈۋېتىلگەندىن كېيىن ئۈمىدسىزلەنمەسلىك مۇمكىن ئەمەسكەن. نېمە ئۈچۈن ھۆكۈمرانلار تەشكىلاتلىنىشىمىزدىن قورقىدۇ دېگەن بىلەن بىرلەشتۈرگەن ۋاقتىدا بىر ئۇپۇقنى كۆرىدىكەنمىز. تەشكىلاتلىنىش ئۇنىڭ ئۈچۈن كېرەككەنكى، ئەنە شۇنداق مەغلۇبىيەتلەردىن كېيىن مەغلۇبىيەتلەرنىڭ سەۋەبلىرىنى تەتقىق قىلىپ، بۇ تەشكىلات ئۇنى خەلققە ئەقىلگە مۇۋاپىق چۈشەندۈرۈشكە تىرىشىدىكەن. بۇ مەغلۇبىيەت، مەغلۇپ بولۇشىمىزنىڭ سەۋەبى دۈشمەننىڭ كۈچلۈكلۈكى، بىزنىڭ ئاجىزلىقىمىز، بۇ ئىشنىڭ ناھايىتى ئۈمىدسىز بىر ئىشلىك ئەمەس. بۇ ئۇزاققا سوزۇلغان بىر ئىش. بىز روھىي جەھەتتىن يىمىرىلمىسەكلا، دۈشمەننىڭ كۈچلۈكلۈكى ھېچ گەپ ئەمەس دېگەن شەكىللەردە، ھەر خىل شەكىللەردە بۇنى شۇ ۋەقە، شۇ مەغلۇبىيەتكە قارىتا تەھلىل ئېلىپ بېرىپ، تەشۋىقات ئارقىلىق خەلقنىڭ روھىنىڭ چۈشۈپ كەتمەسلىكىنى تۇتۇپ تۇرىدىكەن تەشكىلات. ئۇنىڭ ئۈچۈن خىتاي بىزنىڭ تەشكىلاتلىنىشىمىزدىن بەك قورقىدۇ. يەككە ھەرىكەتلەرنى كۆزگە ئىلمىغان بىلەن ئىككى ئادەم بىر يەرگە كەپتۇ دېسە، ئۆلۈپلا قالىدۇ خىتاي. مەن ئاددىي بىر مىسالنى دەي. بىزنىڭ يۇرتىمىز نىسبەتەن باي، ئەمدى ئىقتىسادىي گۈللەنگەن يۇرت. بىر ئاڭلىق بىر بېيىمىز ئوتتۇرىغا چىقىپ، ئىككى قوي سويۇپ، يۇرتنىڭ ھەممە بايلىرىنى يىغىپ، بۇ شورپىنى يېگۈزۈپ بۇلارغا بىر مەسلىھەتنى ساپتۇ. ھەممەيلەن زاكات بېرىدىغانلار ئىكەنمىز ھەر يىلى. نۇرغۇن پۇلنى كەمبەغەللىككە بەرسەك، بەش كاپالەتلىكلىككە بەرسەك، يەيدىكەن، تۈگىتىدىكەن. كېلەر يىلى يەنە شۇلارغا بېرىدىكەنمىز، ھېچ يالچىمايدىكەن. ئۇنىڭدىن كۆرە بىز بۇ مەبلەغنى بىر يەرگە توپلىساق، بۇنىڭدا فوند قۇرساق، بۇنى ئۆزىنىڭ ئەقلى بار، تىرىشچانلىقى بار، ئىمتىھانلىرىدىنمۇ ئۆتكەن، ئوقۇيالايدۇ، ئەمما ئىقتىسادىي ئەھۋالىنىڭ تۈپەيلىدىن مەكتەپكە بارالماي، ئوقۇيالمايدىغانلارغا فوند قىلىپ ئوقۇش پۇلىنى بەرسەك، دەپ مەسلىھەت قىپتۇ. ھەممىسى قوشۇلاپتۇ. بەلكىم يا گۆشنى يېگەنلىكتىن قوشالغاندۇ، ياكى ئەقلىدىن ئۆتكەنلىكتىن قوشالغاندۇ. قوشۇلاپتۇ. ئەمدى بۇنى كېيىنكى نۆۋەتلەردە كونكرېت تەپسىلاتىنى دېيىشىمىز دەپ بولغۇچە، ئەتىسى ئەتىگەندە بۇنىڭ ئۆيىگە ساقچى كەپتۇ. كېلىپ، زاكىتىڭنى قانداق بەرسەڭ سەن ئۆزۈڭ بەر. سەمەت قانداق بەرسە ئۆزى بەرسۇن. ئەمما بىر يەرگە كېلىشىڭگە قەتئىي بولمايدۇ. بىز بۇنىڭدىن بىر نەرسىنىڭ ئۇپۇقىنى كۆرىمىز. دېمەك، خىتاي بىرى مەبلەغنىڭ بىر يەرگە توپلىنىشىدىن قورقىدۇ، ئىككىنچىسى تەشكىلاتلىنىشىمىزدىن قورقىدۇ. تەشكىلاتلىنىشتىن قورقۇشنىڭ سەۋەبى، ئۆزى تېرىغان ئۈمىدسىزلىكنىڭ يىلتىزلىرىنى كېسىدۇ تەشكىلات. مەغلۇبىيەتلەرنى ئەقىلگە مۇۋاپىق چۈشەندۈرۈش ئارقىلىق خەلقنىڭ روھىنى چۈشۈپ كەتمەسلىك، تۇتۇپ تۇرۇشقا، تەڭپۇڭلۇق تۇتۇپ تۇرۇشقا دىققەت قىلىدۇ. گەرچە بىزدە ئۇنداق بىر ھالەت بولمىسىمۇ، بۇ قەدەر جىق قاقشىلىق تەشۋىقات ھەققىدە بۈگۈنگىچە سىستېمىلىق بىر تەشۋىقات مېخانىزمىمىز يوق بىزنىڭ. تەشۋىقات ئەنە شۇنداق نەرسە. ئەگەر بۇ پروگراممىلىق، تەشكىللىك، پىلانلىق شەكىلدە ئېلىپ بېرىلسا، بۇ خەلقنىڭ روھى ئۆلمىسىلا ھامان بىر كۈن تىرىلىمىز. يەھۇدىيلار 2000 يىلدىن كېيىن تىرىلدى. ئالدىمىزدا بىر ئۈلگە بار. چۈنكى ئۇلار روھىنى يوقاتمىغان. بەدىنىدىن ئايرىلغان، كەمسىتىلگەن، ھەتتا تىلىدىنمۇ ئايرىلىپ قالغان. تىلىنىمۇ قايتا تىرىلدۈردىغۇ. ئۇنىڭ ئۈچۈن مەن بۇ چالا بىر نېمىنى ھازىرلاپ كەلگەن. بىر تەييارلىقىم يوق بولغانلىقى ئۈچۈن ئەخمەتجان بەك سۆزلەۋەردى. بۇ خۇددى شۇ ھاشارە قىلغاندەك بولاپ قالدى بۇ. ھەتتا ئوقۇپ بېقىشقىمۇ ئۈلگۈرمەپتىكەنمەن، ئەمدى بىر سەتچىلىككە قالماي دەپ، مەيەرگە ماڭىدىغان كۈننىڭ ئاخشىمىدا ئوقۇپ باقسام، ھەقىقەتەندىن بەزى چاماش يەرلىرىمۇ چىقمىدى ئەمەس. بىز ھېلىقى تاجاۋۇزچىلىقنىڭ ماھىيىتىنى چۈشىنىشىمىز ۋە چۈشەندۈرۈشىمىزمۇ يەنە بىر مۇھىم نۇقتا. تاجاۋۇزچىلىق ئومۇمەن ئىككى تۈرلۈك بولىدۇ مېنىڭ قارىشىمدا ۋە بۇ مېنىڭمۇ قارىشىم بولماسلىقى مۇمكىن، يەنە باشقىلار ئويلىغان بولۇشى مۇمكىن. بىرى بايلىقلارنى تالان-تاراج قىلىش شەكلى. بۇ ئاشۇ يېتەرلىك بايلىققا ئېرىشكەندىن كېيىن قايتىپ چىقىدىغان تىپتا. مەسىلەن، ئەنگلىيەنى مىسال قىلساق بولىدۇ بۇنىڭدا. ئەنگلىيەنىڭ، مەسىلەن، ھىندىستاندا مەڭگۈ يېتىۋېلىپ، ئەشەنى ئۆزىنىڭ دۆلىتىگە قېتىۋېلىش نىيىتى يوق. بۇرۇندىنلا. يەنە بىرى مەڭگۈلۈك ھاياتلىق ماكانى بەرپا قىلىش تىپىدىكى تاجاۋۇزچىلىق. بىزنىڭ ئۇچراۋاتقىنىمىز بۇ تاجاۋۇزچىلىق. بىرىنچى خىلىدىكىدە مۇستەملىكە خەلقىنى ئەمگەك كۈچى ھېسابىدا ئىشلىتىپ، ئۇنىڭ قان تەرىدىن بايلىق ئىشلەپ چىقىرىدۇ مۇستەملىكىچى. شۇڭا ئۇ خەلق ئۇنىڭغىمۇ كېرەك. ئىككىنچى تۈرىدە خەلق ئەمەس، زېمىن كېرەك. ئۇنىڭ ئۈچۈن ئۇ خەلقنى تۈگىتىش لازىم بولىدۇ. بۈگۈن قانداق چىرايلىق گەپ قىلسا قىلسۇن، قانداق ئالدامچىلىق قىلسا قىلسۇن، قۇتقازغۇچى دەپ تەقدىم قىلسۇن ئۆزىنى، ئازاد قىلغۇچى يا گۈللەندۈرگۈچى دېسۇن، ئاخىرقى مەقسەت تۈگىتىش. ئۇ يەرلىكنى تۈگەتمەي تۇرۇپ، ئۇ زېمىننىڭ ئىگىسى بولالمايدۇ. بۇ ئىككىنچى خىلدىكى تاجاۋۇزچىلىق بىزنىڭ بېشىمىزغا كېلىۋاتقىنى. ئەمما تېخى بۈگۈنكى كۈنگىچە بىزنىڭ نۇرغۇن خەلقىمىزدە سۇڭجاڭچى قاراشلا مەۋجۇت. خان غوجام ئوبدان، تۆۋەندىكى پارىخور ئەمەلدارلار يامان. ئۇنداق ئەمەس. ئاشۇ خان غوجامدىن بولۇۋاتقان ئىش بۇ. قىزىل تاشلىق كىتابتا بەلگىلەنگەن ئىش بۇ. ئانداق ئىكەن، بۇ يەردە بىز خىتايدىن قىلچىلىك ئۈمىد كۈتەلمەيمىز. يەنى، ۋە مۇشۇ كۈنگىچە ئالدىنىپ كەلدۇق، بۇ تەشۋىقاتلاردىن بىزنى ئازاد قىلدى دەپ ئويلىدى. نۇرغۇن خەلقىمىز بۈگۈنگىچە ئاشۇنداق ئويلايدۇ. ئۇنىڭ ئۈچۈن مەن بۇ يەردە بۇ تاجاۋۇزچىلىق، بۈگۈن بېشىمىزغا كېلىۋاتقان مەسىلىلەرنىڭ خۇلاسە سۈپىتىدە بىرىنچى تىل ئاسسىمىلياتسىيىسىنى تىلغا ئالدىم. يەنى خىرىسلارنىڭكى تۈرى قىلىپ، مېنىڭ بۇنى بىرىنچى ئورۇنغا قويۇشۇممۇ بىر تاسادىپىيلىك ئەمەس. تىلىمىزغىلا ھۇجۇم قىلىۋاتىدۇ ئەمەس، دىنىمىزغىمۇ، ئېتىقادىمىزغىمۇ ھۇجۇم قىلىۋاتىدۇ. نېمە ئۈچۈن بۇ مۇسۇلمانچىلىقتا بىز دىننى ئەڭ ئۇلۇغ بايراق قىلىپ باشتا كۆتۈرىدىغان تۇرساق، دىننى بىرىنچى ئورۇنغا قويمىدىڭ دېگەن سوئاللار ھەرقايسىڭدىن چىقمىغان بىلەن بىزنىڭ دىندارلاردىن چوقۇم چىقىدىغان بىر ئىش. ئۇنىڭغا مېنىڭ جاۋابىم شۇكى، دىن ئاللانىڭ دىنى، ئۇنىڭ ئىگىسى بار. ئۇنى بىز ئەمەس، ئۇ دىن بىزنى قوغدايدۇ بۈگۈنكى كۈندە. بىز قوغدىيالمايمىز دىننى. بۇنىڭغا ئاددىي بىر مىسالىم بار. بۇ يەردە قۇرئان ئوقۇغانلار ھەممەڭلار بىلىسىلەر، فىل سۈرىسى. فىل سۈرىسى بىر تارىخىي ۋەقەنى خاتىرىلىتىپ نازىل بولغان سۈرە. ئەبرەھە دېگەن يەمەننىڭ ۋالىيسى ئەرەبلەرنىڭ ئېتىقاد قىلىدىغان مەركىزىنى يەمەنگە يۆتكەش، بۇنىڭ ئۈچۈن ئالدى بىلەن كەبىنى تۈزلىۋېتىش مەقسىتىدە مەككىگە ھۇجۇم قىلغان ۋاقتىدا، مەككە قۇرەيشلەر بۇ پەيغەمبىرىمىزنىڭ چوڭ دادىسى ئابدۇلمۇتەللىپنى ئۆزلىرىگە ۋەكىل قىلىپ، ئەبرەھە بىلەن سۆزلىشىپ بېرىۋاتتى. يەنى بىزنىڭ مال چارۋىلىرىمىزنىڭ ھەممىنى ئاۋۇ كېلىۋاتقان يوللىرىدا ھەممە بايلىقلىرىنى، مال چارۋىلىرىنى ئۇ ئىگىلىۋېلىپ، ئۇ مەككىگە قىستاپ كەلدىغۇ. بۇ مال چارۋىلىرىمىزنى ئېلىۋېلىپ بارىدۇ. بىر سۇلى قىلىشقا تىرىشىپ باقسا، سەن بىزگە ۋەكىل بولاپ سۆزلەشسەڭ، دېدى. ئۇ بېرىپ، مال چارۋىلىرىمىزنى ئالما، ئېلىۋالغانلىرىڭنى قايتۇرۇپ بەر. بىز سېنىڭ دېگىنىڭ بويىچە مەككىدىن چىقىپ كېتىلى، كەبىنى نېمە قىلساڭ قىل، دېگەن شەرتنى قويۇپ، كېلىشىم قىلىپ كەلدى. مەن مۇشۇنداق كېلىشىم قىلدىم دەپ كەلسە، ئەرەبلەر ھوتۇلاپ كېتىدۇ، سېنىڭ بۇ قانداق قىلغان نېمە ئىشىڭ بۇ تەلۋىمىسەن؟ كەبىنى تاشلاپ تۇرۇپ، مال-مۈلۈكنى ئالغىنىڭ نېمىسى دېسە، مال-مۈلۈك بىزنىڭكى، كەبە ئاللانىڭ، ئاللا ئۆزى قوغدايدۇ دېگەن. ۋە دېگەندەك، ئۇلار كەبىنى تۈزلىۋېتىمىز دەپ كەلگەن ۋاقتىدا، ئاللا قۇشلارنى ئەۋەتىپ، ھەر بىر قۇش ئاغزىدا بىردىن تاش. ئۇلارنى ھېلىقى چاينالغان ساماندەك قىلىۋەتتى دېگەن گەپ بار سۈرىدە. شۇنىڭ بىلەن بۇ ھەقىقىي راست مۇقەددەس بىر يەركەن دەپ چېكىنىپ كەتكەن. بۇ مېلىمۇ قالغان، كەبىمۇ ساق قالغان شۇنداق. شۇنىڭ مىسالىدا دەۋاتىمەن بۇ گەپنى. دىن ئاللانىڭ دىنى. بىز ئۇنى قوغدىيالمايمىز، كۈچىمىز يەتمەيدۇ. دىن بىزنى قوغدايدۇ، ئەمما ئۇ بىزنىڭ ئەتراپىمىزغا بىر پولاتتىنمۇ مۇستەھكەم بىر قورغان بولۇپ بىزنى قوغدايدۇ، ئەگەر بىز ئۇنىڭغا مەھكەم ئېسىلساق. ئۇنىڭ ئۈچۈن مەن تىل مەسىلىسىنى بىرىنچى ئورۇنغا قويدۇم. ۋە بۇ دىنىي ئېتىقادىمىزغا بۇزغۇنچىلىق قىلىۋاتىدۇ دېگەننى مەن تىلغا ئالمىدىم، توغرىسى. بۇنىڭ بىرىنچى ئورۇندا بولۇشىنىڭكى سەۋەبلىرىنى مەن بىر جىقلا توختالمىساممۇ، بايا ئىنىمىز ئەسەتمۇ دەپ ئۆتتى. باشقا ھەممەڭلار زادى ھەر كۈنى دېيىلىۋاتقان بىر گەپ بۇ. مىللەتنىڭ بىرىنچى فىزىكال بىر بەلگىسى، ئەگەر ئۇ بەلگە بولماي، بىزنىڭ ئېدمونددا بىرسى دېدى، قېنى ئۇيغۇر ئەمەسما يەنىلا، ئۇ ئۆزى ئورۇسچە سۆزلەيدۇ-دە. ئۇنىڭ ئۈچۈن دەيدىغۇ. قېنى ئۇيغۇر ئەمەسما دەپ. بۇ يەردە ھەممەيلەن دوختۇر بولاپ كوچىلاردا قان تەكشۈرۈپ يۈرمەيمىزكى، ئۇيغۇر ئارىيمىز دەپ. تىلىدىن بىلىمىز ئۇنى باشتا. بۇ تىل ئاسسىمىلياتسىيىنىڭ دەرىجىسىنى مەن مۇنداق سۈپەتلىدىم. ئاشۇ مىليونلارچە خەلقىمىزنى قىرغىن قىلغاندىنمۇ قورقۇنچلۇق ئىش بۇ تىل. بۇ تىلنى ئاشۇنداق قوغداش لازىمكى، بىز بۇنىڭغا ئېچىنىشىمىز، بۇنىڭغا قورقۇنچلۇق ھېس قىلىشىمىز كېرەككى، مىليون خەلقىمىز قىرىلىپ كەتتى يا. ھازىر ئاشۇنداق بىر ئىش بار بىزدە. ئاشۇ قىرغىنچىلىق بولۇپ كېتىپ بارىدۇ. شكوتتا سىز ئاشۇنداق بولمايدۇ دەيدىغان. يەنى قارشىلىق قىلمىسا خىتاي خاپا قىلمايتتى دېگەنلىك ئەسلى ئەسكى ئۆزىمىز دېگەندەك بولۇپ قالىدۇ. ئۇنداق ئەمەس. بايا دېگىنىمىزدەك، ئۇ ئىشىك تۇرساقمۇ، قارىمۇ دېدىغۇ، ئىشىك تۇرساقمۇ، ئۇنى مەدھىيەلىسەكمۇ. چۈنكى ئاخىرقى مۇددا زېمىنغا ئىگە بولۇش ئەمەسمۇ، بىزنى قىرىۋەتمەي قانداق ئىگە بولىدۇ ئۇنىڭغا؟ ئۇ مۇددا ئۇ بولغاندىن كېيىن خىتاينىڭ كۆزلىگىنى بۇ، تىل ئاسسىمىلياتسىيىسىدە. تىلنىڭ ئورتاقلىقى ھېسسىيات ئورتاقلىقىنى تۇغدۇرىدۇ. بۇ بىر فورمۇلىلاشقان بىر ئۇقۇم ئەمدى. مۇقەررەر تۈردە تىلنىڭ ئورتاقلىقى ھېسسىياتنىڭ ئورتاقلىقىنى كەلتۈرۈپ چىقىرىدۇ. بۇنىڭغا ئەمما ئىنىمىز ئەنۋەر خاپا بولۇپ كەتمىسۇن-دە. ئەمما بىز خېلى جىق مۇشۇ خىتايچە ئوقۇغانلارنى كۆردۇق. مۇشۇ خىتايلارنى مۇشۇ كەسكىن تۈردە دۈشمەن دېگەن ۋاقىتتا مۇنداقراق تۈردە ھېچ بولمىغاندا ئوچۇق ئاشكارا قارشى چىقمىسۇن. ئەمدى مۇشۇ قانداق بولدى؟ ئىككىنچى ئەۋلادقا بارغاندا تامامەن ھېلىقى مۇنداق تۇرۇۋېلىشمۇ تۈگەيدىغان بولۇپ، ئاپئاشكارىلا بىزنىڭ قارشىمىزغا چىقىشى مۇمكىن. ئۇنى كۆزلەۋاتىدۇ خىتايلار. تىل ئاسسىمىلياتسىيىسى كۆزلىگىنى ئۇ. ئاندىن كېيىن ھېلىقى خىتايلارنى ئۇلۇغ بىلىش كېلىپ چىقىدۇ مۇشۇ خىتايچە ئوقۇشنىڭ ئاقىۋىتىدە. بۇ ھەقتە خەۋىرىڭىز بار، ھېلىقى غەيرەت ئاسىم دەيدىغان بىر بالا غۇلجىدا خىتايچە ھېكايە يېزىپ، بۇ ھېكايىدە بىزنى ئۇ قەدەر ھاقارەت قىلدىغۇ. ئۆزى خىتايچە ئوقۇغان بولغاچقا، ئۇ ھېكايىسىنى خىتايچە يازدى-دە ۋە ئۇيغۇرچە ئوقۇغانلىرىنى ستالىننىڭ كىملىكىنى بىلمەيدۇ، ھەتتا شۇ دەرىجىدە دەپ كەمسىتتى. شۇنىڭغا ئوخشاش، بىر خىل خىتاينى ئۇلۇغ بىلىش روھىي ھالىتى پەيدا بولغاندىن كېيىن، ئىنسان نېمە قىلىدۇ دېسە، ئۆزى چوڭ بىلگەن، ئۆزى بەك چوقۇنىدىغان ئادەمدىن ئۆگىنىشكە تىرىشىدۇ، ئۇنى دوراشقا تىرىشىدۇ، ئاشۇ قىلغان قىلىقنى قىلىشقا تىرىشىدۇ. ئۆزى پەس كۆرگەن ئادەمدىن ھەرگىز ئۆگەنمەيدۇ ئىنسان. بۇ روھىي ھالەت بىزگە ئاكتىپ ھالدا خىتاينى دوراشقا ئۈندەيدىغان بىر زېمىننى ھازىرلاپ بەردى. تارىختىن بېرى بىزنىڭ ھېچ ئاسسىمىلياتسىيە بولغىلى ئۇنىماي كېلىشىمىزنىڭ سەۋەبى خىتاينى ھۆكۈمرانلىق ئورنىدا تۇرسىمۇ، بىز ئۇنى پەس كۆردۇق ھەتتا. ماڭقا دېدۇققۇ ئۇنى. خىتايلار ماڭقا خىتايلار دېدۇق. گەرچە ئۇ بىزنىڭ تۈپىمىزدىن ھۆكۈمرانلىق قىلىدۇ، يوق، بىز ئۇنى پەس كۆرىمىز. ئۇنىڭ ئۈچۈن ئۇنىڭ ھېچ نەرسىنى ئۆگەنمىدۇق، يۇقتۇرمىدۇق. پەقەت كوممۇنىستلار كەلگەندىن كېيىن، ئۇنىڭ تەشۋىقاتلىرى بەك يامان كەلدى. مېڭىمىزنى قايتىدىن يۇدى پروگرامما. ئۇنىڭ ئۈچۈن خىتايلار تىلىمىزنى تۈگىتىپ، بۇ مېڭە يۇيۇش، قايتا پروگراممىلاش، قايتا شەكىللەندۈرۈشلىرى ئۈچۈن بىر زېمىن ھازىرلاشنى كۆزلەيدۇ. ئەمما خىتايچە ئوقۇغانلار خىتاي بولاپ كېتەمدۇ شۇنىڭ بىلەن دېگەن بىر سوئال كېلىپ چىقىدۇ. بۇ ئەسلىدە خىتايلار كانادانىڭ سىياسىتىنى قوللىنالاپ قالسا، بىراز كەڭ قورساق بولار. بەلكى مۇمكىن ئۇ. ئىشخانىسى خىتايلارنىڭ مىللىي پسىخىكىسىدا ئۆزىدىن يات بولغان قەۋملەرنى ئادەم قاتارىدا كۆرمەيدىغان كۈلتۈر بار. شىمالدىكى مىللەتلەرنى ياۋايى ئالۋاستىلار دېگەن خىتايلار. ياۋروپالىقلارنى ئەجنەبىي ئالۋاستىلار دېگەن. ياڭگۇيزى. ئۇلار ئادەم دەپ ھېسابلانمايدۇ، ئۇلار ئۈچۈن باشقا مىللەتلەر. بۇنىڭ خاسىيىتىدە گەرچە ئۇ تىلىنى يوقىتىپ، ئۇنىڭ تىلىدا سۆزلەۋاتسىمۇ، خىتايلار يەنىلا ئۇنى يات قەۋم دەپ يەكلەيدۇ. بۇ يەكلەش، ئۇلارنىڭ كۈلتۈرىدىكى مۇشۇ ئاجىزلىق، بۇ يەكلەش يەنە ئارىغا بىر پاسىل ھاسىل قىلىدۇ. بۇ چوقۇم كەينىگە تېپىدۇ. بۇنىڭ كەينىدە شۇنداق بىر ئۇپۇق بار. بۇنىڭغا بىز شۇنى مىسال كەلتۈرۈشىمىز مۇمكىن. ئامېرىكىدا نېگىرلار ھەرىكىتىنىڭكى بىر لايىھىسى ئۆتكەن، مالكولم ئېكس دېگەن. مالكولم ئېكس ھەرىكىتىنىڭكى ئاساسلىق خاراكتېرى ئامېرىكىدا ئافرىقا نەسىللىكلەرنىڭ توپ-توپى بىلەن ئىسلامغا ئۆتۈشىدىن بىلەن خاراكتېرلىنىدۇ. بۇنىڭ سەۋەبى نېمە دېسە، ياۋروپالىقلار ئافرىقىنى مۇستەملىكە قىلغان چاغدا بۇلارغا زورلاپ خىرىستىيان دىنىنى تاڭغان. قارىلارنىڭ ئىچىدىكى بەزىلەر تەشەببۇسكارلىق بىلەن ئاقلارغا ماسلىشىپ، بۇنى تەشۋىق قىلغان. ئۇنىڭ تەشۋىق قىلىشتىكى ئاساسى شۇ بولغان. بۇلارنىڭ بىزنى كەمسىتىشى، ئادەم قاتارىدا كۆرمەسلىكى مۇشۇ دىنىي پەرقىمىزدىن بولاۋاتىدۇ. ئەگەر بىز خىرىستىيانلىقنى قوبۇل قىلساق، ئۇلار بىلەن پەرقىمىز تۈگەيدۇ، باراۋەر مۇئامىلە قىلىدۇ دېگەن. شۇنىڭ بىلەن نۇرغۇن ئافرىقىلىقلار خىرىستىيان بولدى. ئەنە ھەممەڭلارگە مەلۇم، ھەتتا يېقىنقى مەزگىللىككىچە قارىلارنىڭ چېركاۋسى ئايرى. ئۇ خىرىستىيان بولۇپمۇ قۇتۇلالمىدى ئۇلار. قارىلارنىڭ چېركاۋسى ئايرى، ئۇنى كىرگۈزمەيدۇ، ئۇنى كەمسىتىپ، يەنىلا كەمسىتىدۇ. لېكىن ئىسلام دىنىدا بىر قارا بىلەن بىر ئاق بىر سەپتە ناماز ئوقۇيدۇ، بىر قۇل بىلەن بىر پادىشاھ بىر سەپتە ناماز ئوقۇيدۇ. بۇنى چەكلىمەيدۇ ئىسلام. بۇ باراۋەرلىك مالكولم ئېكسنىڭ دىققىتىنى قوزغايدۇ ۋە بۇ ئىسلام تەرغىباتچىسىغا ئايلىنىدۇ. باراۋەرلىك ئىسلامدا ئىكەن دەپ، ئامېرىكىدا قارا تەنلىكلەرنىڭ توپ-توپى بىلەن ئىسلامغا ئۆتۈش، يەنى ئىسلامغا قايتىش دېسەك توغرا بولىدىكەن ئەسلىدە. ئىسلامغا قايتىش ھەرىكىتى بولغان. بۇ مىسال، يەنى. خۇددى شۇنىڭغا ئوخشاش، خىتايلار تەرىپىدىن تىلى ئاسسىمىلياتسىيە قىلىنغان خەلقىمىز يەنىلا باراۋەر بولالمايدۇ. خىتاينىڭ مىللىي پسىخىكىسى بۇنىڭغا يول قويمايدۇ. ئۇ ۋاقىتتا خىتاي ئۆزىنىڭ بېشىغا پىت تېرىيدۇ دېگەن گەپ. خۇددى ئاشۇ ھېلىقى ھەرىكەتتىكىدەك، بەرىبىر بولمايدىكەن بۇ گۇي دەپ، ئۇ ۋاقىتتا ئۈزۈل-كېسىل قارشى مەيدانغا ئۆتىدۇ. بۇ خىرىسنىڭ كەينىدىكى ئۇپۇق بۇ. ئەمدى ئىككىنچى مەسىلە خىتاي ئۆلكىلىرىگە قۇل ئىشچى يۆتكەش مەسىلىسى. بۇمۇ بىر چوڭ خىرىس. دەسلەپكى ۋاقىتتا ھەتتا پۈتۈنلەي قىزلارنى يۆتكىدى. ناھايىتى قورقۇنچلۇق-دە. كەلگۈسىدىكى ئۇيغۇرلارنىڭ ئانىلىرىنى يۆتكىدى. شۇنىڭ بىلەن خىتايلاردا بىر كىرىزىسقا ئايلانغان ئاياللارنىڭ ئازلىق مەسىلىسى بار يەنە. بىر بالا سىياسىتى تۈپەيلىدىن قىز تۇغسا ئۆتتۈرەلمىگەن خىتايلاردا ئەرلەرنىڭ ئاۋۇپ كەتكەنلىك مەسىلىسى بار. بۇنىمۇ نىسپىي ھالدا ھەل قىلىشنى ئويلىدى. شۇنداقلا ئۇيغۇرلارنى بۇ ئارقىلىقمۇ ھەم تىلدىن، ھەم ئۇ يەردىن خالاپ يا خالىماي، خىتايلار بىلەن تويلىشىش، ئايلار خىتاي مەدەنىيىتىنىڭ ئىچىدە ئېرىتىۋېتىشنى كۆزلىدى. ئەمما ئۇ خىتايلارنىڭ بۇ ئەرلەر كۆپ، ئاياللار ئاز بولۇش بۇ سەۋەبى ئۇيغۇرلار بىلەنمۇ پۈتمەيدۇ ئەسلىدە. بۇ بەك چوڭ دۇنيا ئۈچۈن ئاپەت بولىدۇ كەلگۈسىدە. بۇ بىر چوڭ كىرىزىس. بۇ بىر چوڭ خىرىس خىتايلارنىڭ بىزگە دەيدىغان. ئەمدى بۇنىڭ كەينىدىكى ئۇپۇق نېمە؟ ئىچكىرىدىكى ئەھۋالنى بەلكىم ئىچكىرىدە تۇرۇپ باققانلار بىلىسىلەر. ئىچكىرىدىكى سىياسەت شەرقىي تۈركىستانغا قارىغاندا نىسبەتەن كەڭ. ھەتتا نۇرغۇن خىتايلاردا مىللىي روھ، مىللەتچىلىكنىڭ نېمىلىكىنى ھېس قىلىدىغان تۇيغۇمۇ يوق، ئېشەكتەك بار. بىز ئىچكىرىدە تىجارەت قىلدۇق ياكى باشقا ساياھەتتە بولدۇق دېگەندەك جەرياندا ھېس قىلغان بىر نەچچە مىساللىرىمنى دېسەم، مەن بىر دوختۇرخانىدا ياتتىم، بېيجىڭدا بەك ئۇزۇن، جۇڭگو ياپونىيە دوستلۇق دوختۇرخانىسى دېگەن. بىر كېسەلداش بار. بۇ بەك ئادىل دوختۇرخانا، ياپونلار سالغان. راۋابلا، بالىچىلا بار ئۇنىڭ ئىچىدە. ئايلىنىپ دەم ئالىمىز. مەن بىلەن ئۇ مۇنداق ئۆتۈشەۋېرىپ تونۇشۇپ قالغان بىر خىتاي. سېنىڭ تىلىڭ قانداق؟ سەنمۇ بىزدەك سۆزلەيدىكەنسەنغۇ دېدى-دە باشتا. يا مەن سېنى ئۇقمايدۇ دەپ سېنىڭ تىلىڭدا سۆزلەيتتىم، ئەمما مېنىڭ تىلىم باشقا دېدى. شۇ كۈنى مېنى ئىنستىتۇتتىكى ئۇيغۇر ئوقۇغۇچىلىرىدىن بىر توپى يوقلاپ كەپتىكەن. ئۇنىڭ بىلەن ھېلىقى ئۇيغۇر كۆرمەي بەك ئۇزۇن بولاپ كەتكەن. ئولتۇر، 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 ئولتۇر سۆزلىشىپ كەتسەك، ھېلىقى خىتايلار ئاڭلاپ تۇرۇپ، توۋا، بۇ جۇڭگودا تۇرۇپ، تامامەن باشقا بىر تىلدا سۆزلىشىدىكەنسىلەر دەپ ھەيران قالدى ئۇ خىتاي. ئاندىن جۇڭگودا تۇرۇپ ئەمەس، بىز باشقا بىر دۆلەتتە تۇرىمىز بىز. سەن بېسىۋالغان ئۇنى دەپ دەۋەردۇق. ئەگەر ئۇنى بىزنىڭ ۋەتىنىمىز دېسە، شۇ زامان تۇتۇپ تۇرىدۇ ئۇ. ئەمما ئۇ يەردە خىتايلارنىڭ ھېسسىياتىدا بۇنى دېگىلى بولاۋاتىدۇ-دە. بۇنداق بولسا نېمىشقا مۇستەقىل بولمايسىلەر؟ دەپ ھەيران قالىدۇ يەنە. يا جېنىڭنى باقالمامسىلەر دەپ. يا بىز جېنىمىزنى باقالمايمىز ئەمەس، سەن جېنىڭنى باقالمايسەن. سېنىڭ ئۈچۈن بولۇۋاتقان خاتالىق. دەپ بۇ ئاشۇنچە بولا گەپنى قىلسام، ئاشۇنىڭ خەتىرى چىقمىدى يەنى. بۇندىكى مىللىي ھېسسىيات ئىچكىرىدە. چۈنكى بۇ مىللىي سۈركىلىش بولمىغان ئەھۋالدا ئۆزى بىلەن ئۆزى ياشىغان بىر مىللەتتە بۇ مىللىي تۇيغۇ ئۇخلاقلىق بولىدۇ. بۇ قۇل ئىشچى بولاپ كەتكەنلەرگە بىر ئارام ئېلىش پۇرسىتى بولىدۇ. ئۆتكەندە يۈز بەرگەن شاۋگۈەن ۋەقەسىنى دېيىشىڭىز مۇمكىن، بۇ سۈنئىي كەلتۈرۈپ چىقىرىلغان، بۇ ئىستىخبارات ئورگانلىرى تەرىپىدىن كەلتۈرۈلۈپ چىقىرىلغان بىر ئىش بۇ. بولمىسا بىر كېچىدە نەچچە يۈز، نەچچە مىڭ خىتاينىڭ قولىدا ھەممىسى بىر خىل كالتەك بولمايدۇ. ياستۇقلۇق. ئەگەر خىتاينىڭ ئۆزى قويۇپ بەرسە، ئاشۇنداق يەنى. ئۇخلاقلىق ئۇ يەردىكى مىللىي تۇيغۇلىرى. يەنە مەن ئۆزۈمنىڭ بېشىدىن ئۆتكەن يەنە بىر ئىشنى دېسەم، مەن گۇاڭجۇدىن پويىز بىلەن بىر قايتىپ قالدىم. بىر نەچچە تىجارەتچى يۇتۇقلىرىم بىلەن. لەنجۇغا كەلگەندە بىزگە ياردەمگە چىقىدىغانلىرىنى قاچىلىدى پويىز. بۇنىڭ ئالدىدا ئازادىيىتى بۇ يەردە ئۆرە تۇرۇپ، باكايەمۇ يوق، خالاردىمۇ ئۆرە تۇرغان خىتايلار بار. ئاشۇ قەدەر قىستاڭدا بىزنىڭ تۆتمۇ بەشتەك ئۇيغۇر. مەندىن باشقىسى تىجارەتچى، مەن خىزمەت بىلەن بارغان، ئوقۇشقا، بىر كۇرسقا، شىنجاڭغا. ھېلىقى تۆتى تۆت ئورۇندۇقنى ئىگىلەپ، ئۇزۇنسىغا يېتىۋېلىقلىق. ئاشۇ يەردىكى ۋاگونغا پاتماي تېشىپ كېتەي دەپ قالغان خىتاي، ما بىز ئۆرە تۇرۇۋاتىمىز، قوپ دېيەلمەيۋاتىدۇ-دە. خىتايدىكى ئەھۋال بۇ. دېمەك، مەلۇم ئەركىن شارائىتقا ئېرىشەلەيدۇ. ئەگەر ئۇلۇغ قارشىلىق قىلىپ قالسا، خىتاينىڭ بېشىغا تېخىمۇ يوغان بالا بولىدۇ. مەن بۇنىڭغا ئىشىنىمەن. ئۇ يەردە قورالنى ساتىدىغان خىتايلار بار ئىچكىرىدە. ئەمما بۇ بىزنىڭ ۋەتىنىمىزدىكى خىتايلار بىزنىڭ ھەر كىچىك بالىمىزدىنمۇ گۇماندا تۇرىدىغان، شۇ گۇمانسىراپ تۇرىدىغان بولغاچقا، بۇ يەردە ھازىر ئەمدى تونۇشتۇرۇشقا پىچاق ساتىدىغان بولدى. بۇ شارائىتقا نىسبەتەن ئۇلارنىڭ شارائىتى كەڭرىرەك بولغانلىقى ئۈچۈن، ئەگەر ئۇلار جېنىغا تېگىدىغان بىر ئىش بولۇپ قالسا، ئۇلار قارشىلىق قىلىپ قالسا، خىتايلار تېخىمۇ چوڭراق زىيان تارتىپ قالىدۇ. شۇڭا بۇنىڭ كەينىدىنمۇ بۇ ئۇپۇقنى كۆرۈش لازىم. بەك ئۈمىدسىزلىنىپ كېتىش ئورنى يوق. ئۈچىنچىسى، پىلانلىق تۇغۇت. پىلانلىق تۇغۇت ئىلگىرى خىتاينىڭ تەشۋىقاتى تۈپەيلىدىن سۈپەتلىك بالا سەپسەتىسى شەھەرلەردە ئومۇمەن قوبۇل قىلىنغاندەك بولدى. بۇ سۈپەتلىك بالا سەپسەتىسىگە ئىشەنگەن خانىملىرىمىز ئاشۇ سىياسەتكە ماقۇل دېدى. يەنى ئۇلار بۇنىڭغا مىللىي تۇيغۇ نۇقتىسىدا مۇئامىلە قىلالمىدى. خىتايلار بىزنى ئىنىمىزدىن كېسىۋاتىدۇ، ئەمدى بۇ گېزىمىزدىنمۇ كەسكىلى تۇرۇپتۇ دەپ چۈشەنمەيدىمۇ؟ ھە، توغرا، ئويلاپ باقسا، جىق بالىلىرىنى قىلىۋېلىپ، ئۇنىڭ ئىسىملىرىنى ئۇنتۇپ قېلىپ، بەزىلىرىنىڭ، پالانچى، ساڭا ئاشۇ يەتتىما؟ دەپ سوراپ يۈرگەندىن، ئىككىلا بالا بولسا ھەم پاكىز باققىلى بولىدۇ. ئىقتىسادىي جەھەتتىنمۇ قىيىنچىلىققا ئۇچرىمايمىز. ئەسلى مۇسۇلمانلار بۇنداق دېمەسلىك لازىم. ئاللا قۇرئانى كەرىمدە بالىلىرىڭلارنى ئۆلتۈرمەڭلار، نامراتلىقتىن قورقۇپ بالىلىرىڭلارنى ئۆلتۈرمەڭلار، ئۇلارنىڭ رىزقىنى بىز بېرىمىز دەپ ۋەدە قىلدى. دۇنياغا بىر ئوغلاق چۈشكەن ھامان ئىككى قۇلاق ئوت ئۈنۈپ چىقىدۇ بىر يەردىن، ئۇلارنىڭ رىزقى ئۈچۈن. بۇ مۇشۇنداق مۇۋازىنەت قىلىنغان دۇنيا بۇ. بىز ئەگەر بۇنىڭغا ئىشەنگەن بولساق، سەپسەتىگە كەلمەيتتۇق. ئەمدى بەزى ئۇيغۇرلار بۇ سىياسەتكە ماقۇل دېگەننى بانا قىلغان بولسىمۇ، ئەمما ئۇ ھېلىقى ئاتالمىش مەدەنىيلىكىدىن بالا بېقىپ، قۇچاقتا بالا كۆتۈرۈپ يۈرۈشنى بىر خىل ئۆزىنىڭ سالاھىيىتىگە توغرا كەلمەيدىغان ھېسابلىغان ئېسىلزادىلىكىدىن بۇ سىياسەتنى باھانە قىلدى، خالاس. بۈگۈنكى كۈندىكى قىرغىنچىلىق مۇشۇلارنىڭمۇ كۆزىنى ئاچتى. مەن بەك جىق ئادەملەر بىلەن، تونۇغان، تونۇمىغان جىق ئادەملەر بىلەن بۇ ھەقتە سۆزلەشتىم. باشتا سورايدىغان سوئاللىرى، «قانچە بالاڭ بولدى؟» دېگەندىن ئىبارەت. پىلانغا ئۇيغۇن كەلگەن بىرسىمۇ ئۇچراشمىدى ماڭا. ھەممىسى پىلاننى بۇزۇقلۇق. نېمە ئۈچۈن بۇنداق پىلاننى بۇزىدىغان كەيپىياتنىڭ ئۆرلەپ كەتكەنلىكىنى تەھلىل قىلىپ باقسام، مۇشۇ كېيىنكى زاماندا، ئاخىرقى يىللاردا بولاۋاتقان مىللىي قىرغىنچىلىق خانىملىرىمىزنىڭمۇ كۆزىنى ئاچقاندەك. بۇ ئەسلى بۇ سۈپەتلىك بالا باقسۇن، گۈلدەك ياشىسۇن دەپ ئەمەس، بىزنى، نەسلىمىزنى قۇرۇتۇۋېتىش ئۈچۈن بۇنى تاڭغانكەن بىزگە دېگەننى تونۇغانلىقى ئۈچۈن ھازىر ئۇلار تەشەببۇسكارلىق بىلەن، ھەتتا ئەرلىرى خالىمىسىمۇ، بالىنى كۆپەيتىشنى تەلەپ قىلغان خانىملارنىڭ. دېمەك، بۇنىڭ كەينىدىمۇ مەن بىر ئۇپۇقنى كۆردۈم. ئۈچىنچىسى، يەر مۈلكىدىن ئايرىلىش ۋەقەلىرى. يەر مۈلكىدىن ئايرىش ئۈچۈن خىتايلار سېلىقنى ناھايىتى كۆپ سېلىۋاتىدۇ دېھقانلىرىمىزغا. 10 تاغا بۇغداي ئالىدىغان بىر دېھقان 10 تاغا بۇغداينى پۇلغا سۇندۇرسا، 12 تاغا بۇغداي كېتىدىغان پۇل كېتىدۇ بۇنى ئاشۇنى ئىشلەپ قىلغۇچە. ئەمدى بۇ ھېسابنى قىلغان بەزى ھاماقەتلەر ئاتا-بوۋىلىرىمىزدىن كېلىۋاتقان يەر ئالتۇن قوزۇق دېگەن بۇ ھېكمەتنى ئۇنتۇپ، 12 تاغا بۇغداينىڭ پۇلىنى سەرپ قىلىپ، 10 تاغا بۇغداي ئىشلەپ چىقىرىپ نېمە قىلىمەن دەپ يەردىن ۋاز كېچىپ، خىتايغا سېتىۋېتىپ بارىدۇ. ئۇنىڭدىن كېيىن نېمە قىلىشنى ئويلىمايۋاتىدۇ بۇ. بۇ ئاشۇ يېرىگە كېلىپ خىتايغا ئىشلەيدۇ كېيىن. بۇ ئىنتايىن قورقۇنچلۇق يەنە بىر خىرىس. ئەنە ئۆتكەندە ئۇچتۇرپاندا يۈز بەردى بىر ۋەقە. يەر ئىگىسى خىتاينى ئۆلتۈرۈۋەتتى دېدى. بۇ بىزنىڭ ۋەتىنىمىزدە يەر ئىگىسى خىتاي بولامدا؟ شۇ بىزنىڭ سېتىۋەتكەنلىرىمىزنى يىغىۋالغان خىتاي ئۇ. ھۆكۈمەت بېسىم ئىشلىتىپ، ئالىغا ئاسانلىق يارىتىپ بېرىدۇ. بېسىم بىلەن سېتىشقا مەجبۇر بولغاننى يىغىدىغان گەپ. خۇددى ھېلىقى چاپلىننىڭ بالىسى دېرىزىدىن چېقىپ ماڭىدۇ، كەينىدىن چاپلىن ئەينەكچىلىك قىلىپ سېرۋىس سۇنىدىغان گەپتە. خۇددى ئاشۇنداق بىر دەۋرىي گەپ بۇ. ئەمدى مەن بۇنىڭ كەينىدىن نېمە ئۇپۇق كۆرۈۋاتىمەن؟ بۇ يەر مۈلكىدىن ئايرىلىش يوقسۇللار سىنىپىنى تۇغدۇرۇۋاتىدۇ بىزدە. يەنى يوقسۇل دېگەن ئاشۇ بىز چەت تىلدىن قوبۇل قىلىنغان پرولېتارىيات دېگەن سۆز شۇ. ئۇيغۇرچىسى يوقسۇل ئەسلىدە. ھەر قانداق ئىنقىلابتا يوقسۇللارنىڭ ئاۋانگارت بولىدىغانلىقىنى بىلىمىز. نېمە ئۈچۈن ئاۋانگارت بولىدۇ يوقسۇللار؟ بۇنى جەمئىيەتشۇناسلىق نۇقتىسىدىن، ئەرەب جەمئىيەتشۇناستىن بىرسى، بەلكىم سىز ئاڭلىغان ئىبن خالدۇن دېگەن تەھلىل قىلىپ، ياۋايى بەدىۋى مىللەتلەردە بىر قەبىلە باشلىقىغا بولغان ئىشەنچ، قەبىلە باشلىقىغا بولغان ساداقەت كۈچلۈك بولىدۇ. ۋە ئۆز قەبىلىسىنىڭ ئادەت پىرىنسىپلىرىغا بولغان ساداقەتمۇ كۈچلۈك بولىدۇ. ۋە بۇنى قوغداش ئۈچۈن پىداكار بولالايدۇ، ئۈزۈل-كېسىل پىداكار بولالايدۇ. بۇ مۇقىم ئولتۇراقلاشقان قەۋملەرگە قارىغاندا كۆچمەن قەۋملەردە تېخىمۇ روشەن بولىدۇ. مۇقىم ئولتۇراقلاشقان، ئەمما مال-مۈلكى ئازلىدا شەھەرلەشكەن ۋە ئىقتىسادىي گۈللەنگەنلەرگە قارىغاندا ئۈستۈن بولىدۇ، دېگەن پىكىرنى ئىلگىرى سۈرۈپتۇ. بۇنى ھەممىڭلار قوبۇل قىلالايسىلەر. بۇ سەۋەب كۆرسىتىپ شۇنى دەپتۇ. ئۇلارنىڭ پىداكار بولۇپ جېنىدىن كېچىپ چىقىشىدىكى سەۋەب، ئۇلارنىڭكى تارتىشقىدەك ھۇزۇر-ھالاۋىتى يوق دەيدۇ. چىدىمىغۇدەك، قىيالمىغۇدەك مال-مۈلكى يوق دەيدۇ. بۇ نېمە دېسە، ھېلىقى بىزنىڭ تەمسىللىرىمىزدىكى يالىڭاچ سۇدىن قورقماپتۇ دېگەننىڭ ئۆزى ئىكەندە. ئۇنىڭ ئۈچۈن پىداكار بولالايدىكەن. ئەمدى خىتايلار يېڭىدىن تۇغدۇرغان بۇ يوقسۇللار سىنىپىمىز، ئىنشائاللا، بىزنىڭ قارشىلىق ھەرىكىتىمىزنىڭ ئاۋانگارتلىرى بولىدۇ. چۈنكى ئۇنىڭ تارتىشقۇدەك نېمىسى بار؟ ئەگەر مەن خىتاي بىلەن ئېچىشسام، ئۇ مېنى تۈرمىگە سولاپ قويسا، مېنىڭ پۇلۇمنى كىم خەجلەيدۇ، كىم قالىدۇ، ھېلىقى قورۇ جايلىرىم، قەسىرلىرىم دەيدىغان. ھېچنېمىسى يوق ئۇنىڭ. ھېلىقى ئىسلاھاتنىڭ تازا كەڭرىگەن بىر مەزگىللىرىدە ئابلىمىت سابىر دەيدىغان قەشقەرلىك بىر يازغۇچى، ئۇنىڭ ماكانى دېگەن بىر ھېكايىنى يازغان. خەۋىرىڭىز بارمۇ؟ دەھشەت تەسىر قوزغىغان. ئۇنىڭ ماكانى دېگەن ماكان قەيەر؟ تەسەۋۋۇر قىلىپ بېقىڭلار، تۈرمە. ئۇ تۈرمىدىن چىقىرىۋەتسە، تالادا ياشىيالماي يەنە بېرىۋالغان ئۇ. مېنى سولاپ قويۇڭلار دەپ، دەمال نان بېرىدىكەنسىلەر. تالادىن ياخشىراق ئىكەن دەپ. دېمەك، بىز ھېلىقى دىيالېكتىكا نۇقتىسىدىن قارىساقمۇ، ھەر قانداق نەرسىنىڭ ئىككى يۈزى بولىدۇ ئەمەسمۇ، ئىككى تەرىپى بولىدۇ. قاراڭغۇلۇقنىڭ نۇرى، كېچىنىڭ كۈندۈزى، زىمىستاننىڭ يېزى بولىدۇ دەيمىز. دېمەك، خىتايلار بەرپا قىلىۋاتقان بۇ مۇھىت شۇنىڭ بىر تەرىپى، خىرىس تەرىپى. ئۇلار بىزچىلىك ئەقلى يوق دېمەكچى ئەمەس. مەن ئۇنىڭ كەينىدىن نېمە تۇغۇلىدۇ، قانداق، بىزگە نىسبەتەن قانداق بىر ئۇپۇق سۈزۈلۈپ ئېچىلىدۇ دېگەننى ئۇلار ئويلىماي قالمايدۇ. ئۇلارمۇ ئويلايدۇ. ئەمما ئىش دائىم بەندىنىڭ ئويلىغىنىدەكلا بولاپ كەتمەيدۇ. ئەگەر بەندىنىڭ ئويلىغىنىدەكلا بولاپ كەتسە، كۈچلۈكنىڭ ئىمكانلىرى جىق بولغاندىن كېيىن، ئۇلار مەڭگۈ ئۈستۈنلۈكتە تۇرسا بولاتتى. لېكىن يىقىلمايدىغان ئىمپېرىيە يوق. ئاخىرلاشمايدىغان سەلتەنەت يوق. پەقەت بىرلا ئاللانىڭ سەلتەنىتى مەڭگۈلۈك. رىم ئىمپېرىيىسى يوقالدى. ئوسمانلى ئىمپېرىيىسى يوقالدى. چار ئىمپېرىيەسى يوقالدى. ئۇ قەدەر كۈچلەنگەن، ئۇ قەدەر زېمىننى ئىشغال قىلغانلار. ئوتتۇرا دېڭىز ئوسمانلى ئىمپېرىيەسىنىڭ كۆلى ئىدى، كۆل. ئوتتۇرىدىكى. ئۇنىڭ ئەتراپىدىكى زېمىننىڭ ھەممىسى ئوتتومانلىنىڭ بولغاندىكىن، ئۇ مەملىكەتنىڭ ئىچىدىكى كۆلگە ئايلىنىپ قالدى. بۈگۈن ئاناتولىيەگە قىستىلىپ قالدى بۇ. ئاخىرلاشمايدىغان سەلتەنەت يوق. ئۈمىدسىزلىنىشكە ئورۇن يوق. بىز ھەر سەۋەب بىلەن ئۈمىدىمىزنى قىرىۋەرسەكمۇ بولمايدۇ. دېمەك، بۇ يوقسۇللار سىنىپىنىڭ بارلىققا كېلىشىدىن ئىبارەت بۇ خىرىسقا قارىتا مېنىڭ كۆرگەن ئۇپۇقلىرىم بۇ. بۇ يوقسۇللار سىنىپى ئىنقىلابنىڭ ئاۋانگارتىغا ئايلىنىدۇ. ئۇ چوقۇم. ئۇنىڭ تارتىشقۇدەك بىرنېمىسى بولمىسا، ئۇنىڭ ھاياتى تۈرمىدىكى بىلەن جىق پەرقلەنمىسە، ئۇنداق ياشىغاندىن ئۆلۈشنى تاللايدۇ چوقۇم. بۇنىڭ ئۈچۈن مەن بۇ ئۇپۇقنى كۆردۈم. بەلكىم سىلەر قوشۇلىسىلەر يا قوشۇلالمايسىلەر. تۆتىنچىسى مىللىي قىرغىنچىلىق. ئۈرۈمچىدىكى 5-ئىيۇل قىرغىنچىلىقى ۋە يەكەندىكى بۇ قېتىمقى قىرغىنچىلىق بىر قەدەر ئېغىر قىرغىنچىلىق بولدى. 90-يىلدىن بۇيانقى ئىككى قېتىملىق چوڭ قىرغىنچىلىق. 90-يىلدىكى بارىندىكى قىرغىنچىلىقمۇ بەك چوڭ ئىدى. ئۇ ۋاقىتتا خىتايلار ئاخباراتنى دۇنيادىن يوشۇراتتى. دۇنيادىن يوشۇرمايدىغان بولۇپ قالغانلىقىنىڭ سەۋەبلىرى توغرىسىدا مەن يەنە بىر ماقالە ھازىرلاۋاتاتتىم، ئۇنىڭدا توختىلىشىم مۇمكىن. ئۇ ئىنىمىز ئەنۋەرنىڭ خەرىتىدە كۆرسەتكەن ھېلىقى سەۋەبتىن بولۇۋاتىدۇ بۇ. يەنى، مەن بىر كىتاب ئوقۇدۇم، تۈركچە كىتاب. قورقۇ ۋە ئىقتىدار دېگەن. يەنى قورقۇنچ ۋە ھاكىمىيەت دېگەن گەپتە. قورقۇنچ پەيدا قىلىش ئارقىلىق ھاكىمىيەتكە ئېرىشىش ياكى ھاكىمىيەتنى مۇستەھكەملەش. بۇ قورقۇنچ پەيدا قىلىش جەمئىيەتتە ئىككىلىسىگە ئېرىشتۈرىدۇ، يەنى ئەسلى ھاكىمىيەتتە بولسا مۇستەھكەملەشكە يارايدۇ قورقۇنچ. ھاكىمىيەتكە ئېرىشىش يولىدىكى كۈچلەر ئۈچۈن ھاكىمىيەتنى قولغا كەلتۈرۈشكە يارايدىغانلىقى ھەققىدە. مۇشۇ ھەقتە بىر ماقالە ھازىرلاۋاتىدىم، شۇ ئاشۇ ئەنۋەر ئىنىمىزنىڭ خەرىتىدە كۆرسەتكەن خىتاي كۆزلىگەن ئاشۇ مەقسەتلەر ئۈچۈن بۈگۈن ۋەتىنىمىزدە ئانداق قورقۇنچلۇق ۋەزىيەت يارىتىلىۋاتىدۇ. بۇنى مەن ئۇ ماقالىدە تېخىمۇ تەپسىلىي توختىلىمەن. بۇ مىللىي قىرغىنچىلىقتىن مېنىڭ ھازىر ما ماقالىدە دەپ ئۆتىدىغان مەن كۆرگەن ئۇپۇق. بىر نەچچە كۈن ئاۋۋال مەن بۇ قۇرۇق پاراڭ قىلغان چاغدىمۇ دېيىشىپمۇ قالدى. بۇ ئۇپۇق نېمە؟ بىز 50 يىلدىن بېرى خىتاي مۇستەملىكىسى، كوممۇنىست ھاكىمىيىتى باشلانغاندىن بېرى كوممۇنىستلارنىڭ ئۆزىگە خاس تەشۋىقات مېتودىنىڭ يامانلىقىدىن ۋە ئۇنىڭ بارلىق مېدىيا قۇرۇلۇشلىرى ئوخشاش پروگراممىلىق، سىستېمىلىق تۈردىكى ئېلىپ بارغان مېڭە يۇيۇش، پىلانلىق بۇ مېڭە يۇيۇش تەشۋىقاتى تۈپەيلىدىن بىزنىڭ بىر ئەۋلادىمىز ئۆزلىرىنى ئازاد بولغان خەلق دەپ ئىشەندى بۇنىڭغا. بىز ئازاد بولغانلىقىمىزغا ئىشەنگەن ئىكەنمىز، خىتاينىڭ ئازاد قىلغان قۇتقازغۇچى ئىكەنلىكىگە ئىشەندۇق دېگەن گەپ. بۇ تۈپەيلىدىن ئىنقىلابچىلىرىمىز يېتىم قالدى. بەزى كۆزى ئېچىلغان ئادەملەر ئىنقىلاب قىلسا، پارتىيەنىڭ نېنى قورسىقىنى ئېسىتىنىڭ دېدۇق. دېمىدۇقمۇ يەنە؟ ھۆكۈمەت ئاكامنىڭ ئوبدانلىقى بولمىسا مۇنداق دېدۇق. مەن ئۆزۈمنىڭ بېشىمدىن ئۆتكەن مىسالنى دېسەم، مەن 16 يېشىمدا بىر تەشكىلاتقا قاتنىشىپ، ياكى ئۇنىڭ قۇرغۇچىلىرىدىن بىرى بولۇپ، بۇ ھاجىمنىڭ بىراز خەۋىرى بار بۇ ئىشتىن. بۇ 73-يىل. 73-يىلنىڭ يازلىق تەتىلى، بەك ئۇزۇن بولغان ئۇ تەتىلمۇ، ئىككىنچى نومۇرلۇق كېسەل تارقالدى دەپ، بىر ئاي ئۇزارتىۋەتكەن يازلىق تەتىلنى، 3 ئاي تەتىل قىلغانبىز. شۇ تەتىلدە باكارچىلىقتا پاراڭلىشىپ، دوستلىرىمىز بىلەن بىر تەشكىلات قۇردۇق. بىز ماندا بايرىقىمىز بارلىقىنى ئۇقمايتتۇق، بايراق لايىھىلىدۇق باشقىدىن. ئەمما ئاشۇنىڭغا يېقىن تۇ بايراقمۇ. مەن ئۇنى نۆۋەتتىكى بىر روماندا ئاڭلاتتىم ئۇ كەچمىشىمنى. ئەمما بۇنىڭ تۆپىسى قىزىل. ئاشۇنىڭ ئىككى ھەسسىسىدەك كەڭلىكتە كۆك. تۆپىسى بىلەن تەڭ كەڭلىكتە تېگىدە ئاق. بۇنىڭ ئىچىدە ساۋاتلىقى مېنىڭتىن پولۇنى ئاچساممۇ. چۈنكى مەن 14 يېشىمدىن باشلاپ ئەدەبىياتقا ھەۋەس قىلغانلىقىم ئۈچۈن، بەك جىق كىتاب ئوقۇغانمەن 16 يېشىمغىچە. سەل بىلەرمەنلىكرەك بولغانلىقىم ئۈچۈن ئۇنىڭغا مەنانى مەن بەردىم. بۇ بايراقنى نېمە ئۈچۈن ئانداق قىلغانلىقىنى، قىزىل قاننىڭ سىمۋولى. يەنى بىز قوراللىق كۈرەش ئارقىلىق ما يۇلتۇزنى، بۇ كۆك يىلتىزىمىز دېدۇق. ئاشۇ قەدىمدىن كەلگەن كۆك. ئاي مۇسۇلمانلىقىمىز دېدۇق. ئەمما بىز ئۇنىڭغا ئۈچ يۇلتۇز قويدۇق. بىرسى دەپ قالدى-دە، ئۈچ ۋىلايەت ئىنقىلابىدا ئىشلەتكەن بايراقتا ئۈچ يۇلتۇز باركەنمىش دېدى. ئۇ نەدىن تاپتى بىلمەيمەن. ئاشۇ گەپ بىلەن، ھە، توغرا دەپلا ئۈچ يۇلتۇز قويدۇق بۇنىڭغا. شۇ ئۇنى ۋە ئاخىرىدا تېگىدىكى ئاق تىنچلىقنىڭ سىمۋولى بولۇپ، تىنچلىقنى قولغا كەلتۈرىمىز دېگەن مەنانى بېغىشلاپ، بۇنى رەڭلىك قەغەزدە ياسىدۇق. ۋە كېيىن بىز پۇل يىغىش قىلىپ، ئۇ ۋاقىتتا موچەنلىرىمىز بولدى، دادىمىز بەرگەن. بۇ موچەنلەرنى يىغىپ، بىر پارچە ئاق رەخت، بىر پارچە قىزىل رەخت، ئاندىن سەل يوغىنراق كۆك رەخت ئېلىپ تىكتۈرۈپ، بۇنى سېمونت زاۋۇتى دەيدىغان ئورۇسلار قۇرغان زاۋۇت بار، بەك ئېگىز. شۇنىڭ تۆپىسىگە قادايدىغان بولدۇق كېچىدە. ئۇ پىلان بويىچە قىلىپلا، ئۇنى ياسىماي تۇرۇپ بىز قولغا چۈشۈپ قالدۇققۇ. قولغا چۈشۈپ قالغاندىن كېيىن بىز 16 ياشلىق بالىنىڭ ئەقلىگە كەلگەن ئاشۇ ئىش شۇ ۋاقىتتا زىيالىيلارنىڭ كاللىسىغا كەلمەيدۇ ئىكەن. مەن خېلى ھۆرمەت قىلىدىغان، دادام ماڭا بىر ئۆزىنىڭ قولىدا ئىشلەيدىغان بىر زىيالىي ئىشچىنى، بىر كادىرچاقنى زىيالىي ياش دەپ يېڭى كەلگەن بىزنى تونۇشتۇرۇپ قويغان، ساڭا ئوخشاش جىق كىتاب ئوقۇيدۇ مۇشۇ ۋاقىتتا. ئاشۇ ئادەمدىن ئۈمىد كۈتۈپ، مۇشۇ بۇنداق قولۇمغا پىچىقلاپ خېلى ئەقلىڭ باركەن دەمدىكى دېسەم، نېمە پوق يەپ شۇنداق ئىشنى قىلىپ يۈرىسەن، ۋا؟ پارتىيەنىڭ باكانىنى قوزغىغان ئەستىمۇ دېگەن. دېمەك، ئەقىل شۇ دەرىجىدە بۇلغانغان-دە. دۈشمەن بىلەن بىزنىڭ ئارىمىزدىكى چېگرا ئېنىق ئەمەس. دۈشمەننى تونۇماي تۇرۇپ ئىنقىلاب قىلغىلى بولامدۇ؟ مۇمكىن ئەمەس ئۇ. يالغان گەپ ئۇ. سەپ ئايرىلماق لازىم ئالدى بىلەن. ئېنىق بولماق لازىم سەپ. ئۇنىڭدىن كېيىن قارشى تۇرغىلى بولىدۇ. يەنە كېيىنكى زامانلاردىكى قارشىلىقلاردا كۆپىنچە دىنىي تالىپلاردىن چىقتى. بۇ بۈگۈنگىچىمۇ داۋامى شۇغۇ. دىنىي تالىپلاردىن چىققان قارشىلىقلارنىڭ بىرىدە بىرسى خىتاينى قوغلاپ قېچىپ كېلىپ، ئاكىسىنىڭ ئۆيىگە كىرىۋاپتۇ. خىتاي مېنى ئىزدەپ ئۆزىنىڭ ھالىنى قويمىدى. ئۇخلىيالمىدىم نەچچە كېچە. بىر ئۇخلىۋالاي دېسە، ۋاي، ئوبدان كەپسىز ئۇكام، سەن ئۇخلىۋال دەپ، ئىشىكنى تېشىدىن قۇلۇپلاپ قويۇپ، ساقچىنى باشلاپ كېلىپ تۇتۇپ بەرگەن. دۈشمەن ئۇقۇمىمىز مۈجمەل بولغاندىن كېيىن، قۇتقازغۇچىنىڭكى قىلىۋاتقىنىنى توغرا دەپ بىلگەندىن كېيىن، ئۇ ئۆزىنىڭ ئىشىنى توغرا دەپ بىلىدۇ. ئەمدى بۇ مىللىي قىرغىنچىلىقتىن ئىبارەت بۇ خىرىسنىڭ ئارقىسىدا كۆرگەن ئۇپۇقۇم شۇ بولدىكى، بىز 50 يىللاپ، مەيلى ئاشۇ يوشۇرۇن شەرقىي تۈركىستان خەلق پارتىيىسى بولسۇن ياكى يۇرت تېشىدىكى ھەر خىل تەشكىلاتلار بولسۇن، قىلغان پۈتۈن تەشۋىقاتلىرىمىز ئارقىلىقمۇ ئېرىشەلمىگەن مۇشۇ سەپنى روشەنلەشتۈرۈش، دۈشمەننى تونۇتۇشتىن ئىبارەت بۇ بۈيۈك ئىشنى خىتاي ئۆزى قىلىپ بەردى مانا ئەمدى. بۈگۈنكى كۈندە ئۇ قەدەر ھاماقەتلىك كۆپ قالمىدى. خىتاي بىزنى قۇتقۇزۇۋالغان دەيدىغانلار كۆپ قالمىدى. سەپ ئايرىلدى. روشەنلەشتى بۇ. بۇ بىز قازانغان ئەڭ چوڭ پايدا، مۇشۇ كېيىنكى يېرىم ئەسىردىكى ئەڭ بۈيۈك پايدىمىز بۇ. بۇنىڭغا بىز مىليونلاپ پۇل خەجلەپ ئېرىشەلمەيتتۇق. قولىمىزدىنمۇ كەلمەيتتى زادى، كەلمەيۋاتىتتى، پالاقشىپ يۈرەتتۇق. بەك ئاز ئادەم ئەگىشەتتى ئىنقىلابچىلىققا، يېتىم قالاتتى. ھېچكىم ئۇنى ئۆيۈمگە يوشۇرۇپ قوياي دېمەيتتى. بۈگۈنكى كۈنلۈكتە مەن شۇنى ئاڭلاۋاتىمەنكى، نۇرغۇن ئادەملەر ئىنقىلابچىنى ئۆيىگە يوشۇرىدىغان بولاپتۇ. خۇددى ھېلى خىتاينىڭ ئازادلىق ئۇرۇش دەۋرلىرىدىكى كىنولىرىدىكىگە ئوخشاش ياكى كورېيە ئۇرۇشى تەسۋىرلەنگەن كىنولىرىدا ئامانى ساماننىڭ تېگىگە يوشۇرۇپ قويغاندەك يوشۇرۇپ قويىدىغان بولاتتى ھازىر. بۇ ئاجايىپ چوڭ غەلىبە. ئەگەر بىر ئىنقىلابچىنىڭ ئارقا سېپى بولمىسا، كەينىدە خەلقى بولمىسا، قانداق غەلىبە قىلىدۇ ئۇ؟ مۇمكىن ئەمەس ئۇ غەلىبە. مەن بۇ مىللىي قىرغىنچىلىقنىڭ ئارقىسىدىن بۇ پايدىنى كۆردۈم، بۇ ئۇپۇقنى كۆردۈم. شۇنىڭ ئۈچۈن قارشىلىقلارنىڭ ئاشۇنداق رولى بولىدىغانلىقىنىمۇ تەھلىل قىلىۋاتقان خىتايلار، چۈنكى نۇرغۇن ئاكادېمىكلار، ئالىملار تەتقىق قىلىدۇ بىزنىڭ ئىشىمىزنى مەخسۇس تېمىلار بويىچە. بىزدەك ئاددىي قارىمايدۇ. بىز مۇنداقلا خۇددى كىچىكلا ئىش بىزنىڭ نەزىرىمىزدە. ئۆز ۋاقتىدا ئاپتوماتنى تىشنىگىلىۋالغان ئافغانىستاندىكى تالىپلىرىمىزمۇ جانى پاتماي قالغان، خىتاينى ئەتىلا ھەيدەپ چىقىرىمىز دەپ. ئۇ ئۇنداق ئاسان ئەمەس. جىق ئىش بار دېسەك، چۈشەنگىلى بولمايتتى. ئەمدى بىز ئۇ قەدەر ئاددىي قارىغان بۇ ئىشقا خىتايلار مىليونلاپ پۇل خەجلەپ، مۇتەخەسسىسلەرنى تەشكىللەپ، دائىم تەتقىق قىلىپ تۇرىدىغان بولغاچقا، خاس قىلغان ئىشىنىڭ قانداق نەتىجە بېرىدىغانلىقىنى بىلمەي ئولتۇرمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن مىللىي قارشىلىق ھەرىكەتلىرىمىزنى ۋەتەن ئىچىدىكى خەلقتىن سىر تۇتۇپ كېلىۋاتىدۇ بۈگۈنگىچە. سەۋەبلىرىنى، ئاخباراتنى ئۇ قەدەر دەھشەت كونترول قىلىۋاتىدۇ. بۇرۇن چەت ئەلدىنمۇ يوشۇراتتى، قوشنا كەنتتە بولغان ئىشنى ما كەنتتە بىلمەيتتى.